حسن خیل سب ڈیویژن کے ڈیجیٹل مہارتوں د لومڑی بیچ دے انعام نو دے ویش پر مراسم کے بریگیڈ کمانڈر یو سو لاتش پہ تز دکون کو تا دے ڈپلوما سند نو ور کڑی دی مکین تحصیل کے دے عسکری حکام او دے محکمہ تعلیم ضلعی افسران پر مکین کے دے تعلیم دے محکمہ او دے تعلیم دے کیفیت خوالی لائے عمل تیار کڑے دے دے خیبر ضلع پائندے چنا دے لری پرتی سیم او زائی وین کمانڈر او مشران ترمنس پہ یو جرگہ کے دے ورستے بارانوں لا عمل زیان من شو کو رنے تا او دے نشئی تو کو دے مخنیوی پہ اڑا خبر یتری شوی سوئی ناردرن گیس پائپ لائن لمیٹڈ پر وجود شمالی وزیرستان دے شوی تحصیل دے سمیلا کوٹ او لنڈی واڑا کلیو پینز سواویا کو رنے تا رمضان راشن پیکجو نو ور کڑی دی تا ورک جو پچا باٹا سمپوگ او سامان اسیمو کی دورستے واور ور دول عمل بن شوی سڑکوں نہ باندھی دے ٹریفک روان یقینی کول لپارا دے درنو مشینان او پمرست دے واور پا کول عملیات روان دی دے بیٹینی سب ڈویژن فازات خیل سیما کی جوڑ شوی فری میڈیکل کیمپ کی او سوا دول اس ناروغان تا دے علاج سہولتوں ور کڑل شوی دی.